شان اهل بيت، نعره تڪبير، حضرت مولانا سائين صبغت الله جوڳي صاحب جن. الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما أصاب من مصيبة في الأرض ولا في أنفسكم ولا في أنفسكم إلا في كتاب من قبل أن نبرأها إن ذلك على الله يسير لكي لا تأسوا على ما فاتكم ولا تفرحوا بما آتاكم والله لا يحب كل مختال فخور. الذين يبخلون ويأمرون الناس بالبخل ومن يتول فإن الله هو الغني الحميد. صدق الله وصدق رسوله النبي الصادق الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. الله قرآن مجيد جي هيء مجلس ايڏي برڪت واري آهي جو حديث پاڪ ۾ اچي ٿو، جيڪو ارادتن اچي ويهي ٿو ان کي ته معافي آهي، پر فرشتا چوندا يا الله، هڪڙي مسلمان جو قرآن مجيد ٻڌڻ جو ارادو ڪونه هو، اصل ان جو ڪم هيو ٻئي همراهه ۾، اهو رئيس وچ جلسي ۾ ويٺو هو. هن چيو ته اهو اٿي ته هن کي ڪم چوان. ويچارو هن جي ڪري مجبور ٿي ويهي رهيو. قرآن ٻڌڻ جو ارادو ڪونه هوس. ان جو ڇا ٿيندو؟ هن کي معافي ملندي؟ رب وعظهم قوم لا يشقي جليسهم. هيء مجلس جي ماڻهو ايڏا برڪت وارا جو هتي جيڪو ارادتن اچي ويٺو ان کي ته معافي آ، پر جيڪو مجبور ٿي اچي ويٺو ان کي به معافي. سبحان الله. جيئن عطار جي دڪان تي ڪو عطر خريد ڪرڻ جي لاء ويندو ان کي ته خوشبو ايندي، پر عطر خريد ڪرڻ جو ارادو ڪونه اٿس، ائين وڃي دڪان تي ويٺو ته ان کي به خوشبو ايندي آهي. سو هي مجلسون به ائين آهن. دعا ڪيو الله اوهين اسان جي حاضري قبول فرمائي. آمين. آخرت جي رب توهان ئي اسان جي لاء ويهڻ کي اسان جي جاء جو ذريعو بڻايو. آمين. 27 سپاري سورت حديد جون چند آيتون اوهان جي سامهون تلاوت ڪيون. بس انهن جي معنيٰ ۽ مطلب بيان ڪري پوء دعا ٿا گهرون. طبيعت به ناساز آهي، 2-3 ڏينهن ٿيا آهن بخار، هاڻي به بخار جون گوريون کائي پيو آهيان. دعا ڪيو الله صحت عطا فرمائي. آمين. آمين. سنڌي ۾ چوندا آهن ٿورو چيو گهڻو سمجهندا. بيشڪ. ٿورا ڪرڻ ٿالهيء ۾ ڀلا. ڊگهو وعظ ڪرڻ وارا عالم به ويچارا ويا، اڃا توهين جماعتي به ويا. هاڻي دور آهي اختصار جو. دعا ڪيو الله عمل جي توفيق نصيب فرمائي. درود شريف پڙهو. اللهم صل. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحان الله. فرمائي ما أصاب من مصيبة في الأرض ولا في أنفسكم. رب فرمايو جيڪا به توهان کي تڪليف ۽ مصيبت پهچي ٿي في الأرض زمين ۾ ولا في أنفسكم يا توهان جي خود جانين ۽ جندن ۾. مصيبت ٻه قسم، هڪڙي مصيبت عام، ٻي مصيبت خاص. هڪ انفرادي مصيبت، ٻيو اجتماعي مصيبت. جيئن ملڪ ۾ چوري وڌي وئي، ڌاڙا وڌي ويا، بدامني وڌي وئي، مهانگائي واري مصيبت، ماڪڙ واري مصيبت، ٻوڏ ۽ سيلاب واري مصيبت، اها ئي ڪرونا واري مصيبت، اها عام مصيبت آ. بي نمازن جي لاء ته مصيبت، پر نمازن جي لاء به مصيبت. بي دينن جي لاء ته مصيبت، پر ديندارن جي لاء به مصيبت. جاهلن جي لاء به مصيبت، عالمن جي لاء به مصيبت. ڪافرن جي لاء ته مصيبت، پر مسلمانن جي لاء به مصيبت. بابا ملڪ ۾ جو چوري وڌي ويندي، ڌاڙا وڌي ويندا، بدامني وڌي ويندي ته جيڪو ايندو ان کي ڦريندا يا نمازين کي ڇڏي ڏيندا. کوڙ نمازي به ڦرجي ويا، عالمن کان ڦرون ٿي ويون. يا هي ماڪڙ واري مصيبت يا به سڀني جي لاء مصيبت هئي، يا موحدن جي فصل کان ماڪڙ ٽارو پئي ڪري. ٻوڏ ۽ سيلاب واري مصيبت به سڀني جي لاء مصيبت. يا مهانگائي واري مصيبت يا سڀني جي لاء مصيبت آ. يا مولوين کي کنڊ سستي ڏيندا، توهان کي مهانگي. هي ڪرونا واري مصيبت به سڀني جي لاء مصيبت، ٻي وري خاص مصيبت. جيڪو ڪينسر جو مريض، ڪو دل جو مريض، ڪنهن جا گردا ختم، ڪنهن جو جيرو ختم، سڀ گهر جا ڀاتي ننڊ ۾ ستا پيا، هي ويچارو اڪيلو سڄي رات پيو ڦٿڪي. اها وري خاص رحم الله. رب فرمايو ما اصاب من مصيبة في الارض ولا في انفسكم. او مسلمانو، جيڪا به توهان کي تڪليف ۽ مصيبت پهچي ٿي، عام يا خاص، انفرادي يا اجتماعي، الا في ڪتاب من قبل ان نبراها. رب فرمايو هن دنيا جي پيدا ڪرڻ کان اڳ ۾ اسان لکي ڇڏي. سبحان الله. توهان ته پيدا ڪونه ٿيا هو، پر زمين ۽ آسمان به وجود ۾ ڪونه ها. مان رب اڳي ئي لکي ڇڏيو هو ته مولوي جوڳي کي هيء تڪليف ٿيندي، فلاڻي صاحب کي هيء بيماري لڳندي، فلاڻي وڏيري جي مٿان هيء مصيبت ايندي، فلاڻي سردار ۽ خان کي هيء پريشاني ٿيندي. ان ذلڪ علي الله يسير. رب فرمايو اها ڳالهه الله تي آسان اٿو، ڇو ته الله تعاليٰ ٻانهي جي ماضي، حال، مستقبل کي ڄاڻي ٿو. قيامت تائين جيڪو ٿيڻو آهي ان جو به الله کي پتو آهي. بيشڪ. جي شاهه صاحب چيو قلم کان ڪاڏي وڃان، انگ لکيل هو اڳ الا. سنڌيء ۾ چوندا آهيون لکي جو پيالو ويو. سو بابا هر شيء لکيل آهي، باقي ايترو ٿيندو آهي جو نيڪي جي ڪري مصيبت هلڪي ٿيندي، نيڪي جي ڪري مصيبت هلڪي. هيء ڪرونا واري مصيبت ڪافرن جي لاء وڏي مصيبت، جيڪي بي دين اسان جا مسلمان انهن جي لاء به وڏي پريشاني. اسان ته الحمدلله ديندار گهمون پيا ٿا، نه ماسڪ پايو نه هي بوٿاڻا پايا. اسان جو عقيدو آ ته موت جو وقت مقرر ٿيل آ، لا يستاخرون ساعة ولا يستقدمون. قرآن ٿو فرمائي ته مطلب موت جو وقت اچي ويو ته نه گهڙي اڳي ٿيندو نه پوء ٿيندو، پوري وقت تي موت ايندو. اهو به اسان جو عقيدو آ ته موت جي جڳهه به مقرر اٿو، ڪٿي مرندو، گهر ۾ مرندو، اوطاق ۾ مرندو، مسجد ۾ مرندو، اسپتال ۾ مرندو، روڊ تي مرندو، جڳهه به موت جي لکيل اٿو. حضرت ادريس عليه السلام الله جو نبي آ، اولو العزم پيغمبر آ. قرآن ٿو فرمائي واذڪر في الڪتاب ادريس انه ڪان صديقا نبيا ورفعناه مڪانا عليا. ادريس عليه السلام الله جو سچو نبي هيو. رب فرمايو اسان ان کي مٿي کڻايوسين. تفسير ۾ اچي ٿو حضرت ادريس عليه السلام جي هڪڙي فرشتي سان سنگت ٿي، اور فرشتي کي چيو يار عزرائيل ته مون سان ملا. ان فرشتي چيس ويجها ٿيو، ائين ويجهو جو ٿيو ڀاڪر جو پاتئيس ته سيڪنڊ ۾ وڃي ٽئين آسمان تي پهتو. سبحان الله. ان فرشتي عزرائيل کي چيو يار منهنجو هڪڙو دوست آ، الله جو نبي آ، اولو العزم پيغمبر آ، توسان ملاقات ڪندو. عزرائيل چيو يار واهه جو ڳالهه ٻڌائي، مان پاڻ پريشان ويٺو هيس، الله جو مون کي حڪم هيو ته فلاڻي ٽائيم تي ادريس نبي جو توکي ٽئين آسمان تي ساهه ڪڍڻو آ. سبحان الله. مان پريشان هيس ته ٽيم پورو ٿي ويو آ، ادريس نبي زمين تي ويٺو آ. پر واهه رب تنهنجي قدرت جا فيصلا. حديث ۾ به اچي ٿو نبي صلعم فرمايو انسان جو جنهن جاء تي موت لکيل هوندو آ الله تعالي ان جي لا ڪا حاجت پيدا ڪندو آ ان جي لا ڪو ڪم ٿي پوندو ڪا ضرورت ٿي پوندس اتي پهچندو موت ان جاء تي ايندس. الله. عزرائيل به ساڳئي ٽيم تي پهتو. حضرت ادريس عليه السلام کي چيائين، سائين توهان جو ٽيم پورو ٿي ويو آهي، ڪچهري جو ٽيم ڪونهي، سو موت توهان جو ساڻ جڳهه به لکيل آهي، سبب به لکيل ته ڇا جي ڪري مرندو، ڪينسر جي بيماري جي ڪري مرندو، جگر ختم ٿي ويندس ان ۾ مرندو. گردا ختم ٿي ويندس ان ۾ مرندو، روڊ حادثي ۾ مرندو. ڀت تان ڪري ڪري مرندو، واهه ۾ ٻڏي ڪري مرندو، اهي سبب به رب وٽ لکيل اٿو. ڇو ته ملڪ الموت رب کي عرض ڪيو، يا الله تون ته مون کي ٻانهن جي ساهه جي لاء مقرر ڪيو آهي، ماڻهو ته مون کي گاريون ڏيندا، اولاد به ابن کان جدا ڪندس، ابو اما اولاد کان جدا ڪندس، گهوٽ زالن کان جدا ڪندس، زالون گهوٽن کان جدا ڪندس، ليڊر ڪارڪنن کان جدا ڪندس، مرشد مريدن کان جدا ڪندس، ماڻهو ته مون کي گاريون ڏيندا. رب فرمايو، پريشان نه ٿي، مان رب بهانا پيدا ڪندس، توڏي ڪير نسبت ئي ڪونه. بابا هي سڀ اٿو بهانا. سو متان ائين سمجهو ته ڪرونا جي ڪري مرنداسين، هاڻي ان جي ڪري مرنداسين. موت پنهنجي وقت تي ايندو، سبب به لکيل آهي. مولانا اشرف علي ٿانوي رحمت الله عليه لکيو آهي، جيڪڏهن ڪنهن مسلمان جي مٿان ڪا مصيبت اچي وئي، ڪا بيماري لڳس يا پريشاني، ۽ ان جي دل مطمئن هجي، دل ۾ سڪون هجي، تنهن کي محسوس به نٿو ڪرائي ته مون کي تڪليف آهي، پوء سمجهو ته الله تعاليٰ هن جي درجات کي بلند ٿو ڪريس. سبحان الله. پر جيڪڏهن ڪنهن مسلمان کي ڪا تڪليف پهچي وڃي، ڪا بيماري، ڪا مصيبت، ۽ ان جي دل مطمئن نه هجي، دل ۾ سڪون نه هجي، پوء به سمجهو ته الله تعاليٰ ان جي گناهن کي پيو ٿو ميٽائي، ان جا گناهه پيا ٿا معاف ڪري. پر جيڪڏهن ڪنهن مسلمان جي مٿان ڪا مصيبت اچي وئي، ڪا بيماري لڳس يا پريشاني ۽ رڙيون ٿو ڪري، هاء ظلم ٿي ويو، هاء قهر ٿي ويو، هاء حسين، هاء حسين، وارو ڪيو کڻو اسپتال مران ٿو، پوء سمجهو ته اهو خدا جو عذاب اٿس. الله. فائدو ڪري ڪوشش ڪيو ڪا بيماري لڳي ڪا مصيبت اچي وڃي ته ٻچن جي ماء زال کي به نه ٻڌايو، هروڀرو ويچاري پريشان ٿي ويا. صحيح ٿو چوان؟ هروڀرو ويچاري پريشان ٿي ويا. پيء ماء کي به پنهنجي مصيبت نه ٻڌايو، پوء امان ويچارا پريشان ٿيندا. وڌ ۾ وڌ توهان پنهنجي پريشاني جو ذڪر ان سان ڪيو جنهن وٽ ڪو حل هجي. بيماري آهي ته ڪنهن ماهر ڊاڪٽر کي توهان ٻڌايو. ۽ دنيا ۾ ڪوئي شخص مصيبت کان خالي ڪونه اٿو. امير هجي، غريب هجي، مرد هجي، عورت هجي، عالم هجي، جاهل هجي، نمازي هجي، بي نمازي هجي، ديندار هجي، بي دين هجي، مرد هجي، عورت هجي، جنهن سان ويهندو هو هر ڪو پنهنجا سور پيو ٻڌائي. هر ڪو پنهنجي مسئلن ۾ ڦاٿو پيو آهي. الله. يا توهان هتي جيڪي مسجد ۾ ويٺا آهيو سڀ ملائڪ آهيو، توهان کي ڪا پريشاني ڪانهي. دنيا آهي ئي مصيبت گاهه. حضرت آدم عليه السلام زمين تي لٿو ته مصيبتون به لٿيون. الله تعاليٰ حضرت آدم عليه السلام کي جنهن مٽي مان پيدا ڪيو، ان مٽي تي 39 ڏينهن ڏکن ۽ مصيبتن جو مينهن وسيو، هڪڙو ڏينهن سک جو مينهن وسيو. ان مان معلوم ٿيو ته 39 ڏينهن انسان تي ڏکن جا آهن، هڪڙو ڏينهن سک جو. سو به شل نصيب ٿئي. ماڻهو ته چوندا ته اسان جي ته زندگي سورن جي. الله. مان توهان کان پڇان ٿو، نبي سائين کان مٿي ڪو آهي؟ نه. الله کان بعد پوري ڪائنات ۾ سڀ کان وڌيڪ مقام ۽ مرتبو هيو ته اسان جي مٺي نالي واري حضرت محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جو هو. سبحان الله. جڏهن الله جو نبي تڪليف کان، پريشاني کان، مصيبت کان پاڪ ناهي ته تون ۽ مان ڪير ٿيندا آهيون؟ نبي سائين فرمايو، 1.25 لک نبين ۽ رسولن کي جيڪي تڪليفون، مصيبتون، ايذاء پهتا، اهي سڀ تڪليفون، ايذاء اڪيلي مان محمد مصطفيٰ کي پهتا. بس حد ٿي. ۽ مصيبتن جا به قسم اٿس. ڪو ٿو چوي ڪروڙ جو بنگلو هجي، ناهي اها به مصيبت. ڪو ٿو چوي 80 لک جي پراڊو گاڏي ملي، نٿي ملي، اها به مصيبت. ڪو ٿو چوي ته رتو ديري ۾ سڄو مارڪيٽ دڪانن جو منهنجو هجي، لکين رپيا مهيني ۾ مسواڙ ملي، مان ويٺي پيو کاوان، نٿو ٿئي، اها به مصيبت. ڪو ٿو چوي 5 پٽ هجن، سڀ وڏين نوڪرين ۾ هجن، نٿو ٿئي، اها به مصيبت. ڪو ٿو چوي حسين ۽ جميل ڪنوار ملي، نٿي ملي، اها به مصيبت. اسان مولوي چونداسين وڏو مدرسو هجي، 1000-1500 طالب هجن، مان دفتر ۾ پٽڪو ٻڌيون ويٺو هجان، لکين رپيا پاڻ ئي ماڻهو چندو ڏيئي وڃن، رسيدون ڪڍرائي وڃن، مون کي پنڻ جي ضرورت ئي نه پوي، نٿو ٿئي، اها به مصيبت. هٽ جي مصيبت پئي. انهيء جي ڪري الله سائين فرمايو، لڪي لا تاسوا عليٰ ما فاتڪم، جيڪا شيء نه ملي ان تي افسوس نه ڪجو. تو وٽ ڪروڙ جو بنگلو ناهي، ڇپر ئي ڇن هجئي، ڪچو ڪوٺو هجئي، لا تاسوا، رب فرمايو ڏک نه ڪجان. تو وٽ 500 جريب زمين ناهي، جريب زمين جو هجئي نه هجئي، لا تاسوا، ڏک نه ڪجو. ڇو؟ نحن قسمنا بينهم معيشتهم في الحياة الدنيا، رب فرمايو توهان جي معيشت روزي اسان تقسيم ڪئي آهي. روزي تقسيم ڪرڻ وارو ڪير؟ الله. معيشت ڪنهن جي هٿ ۾؟ هو ڪروڙپتي آ، ڪارخانن ۽ فيڪٽرين جو مالڪ آ، پر هن کي پٽ جي اولاد ناهي. تون غريب آ، مسڪين آ، مزدوري ٿو ڪرين، هارپو ٿو ڪرين، رب توکي 7 پٽ مفت ۾ ڏئي ڇڏيا. نحن قسمنا بينهم، اها تقسيم ڪنهن جي هٿ ۾؟ هو شگر مل جو مالڪ آ، چانهه به ڦڪي پيو پئي، ڀاڄي به بغير لوڻ ۽ مرچ جي پيو کائي، چانور به بغير گيهه جي پاڻيء ۾ اٻاري پوء پيو کائي. تون غريب آ، ساڳي جاء تي مزدوري پيو ڪرين، کنڊن جون لپون ڀري پيو کائين، مصريون پيو کائين، نباتون پيو کائين، مٺيون چانهيون، مٺا ميوا، وڏو گوشت، ننڍو گوشت، ديڳ جا چانور، گهر جا چانور، جيڪا شيء اچي ماشاء الله هضم. نه ڦڪي جي ضرورت، نه هاضمي جي ڪيسول جي ضرورت، اها تقسيم ڪنهن جي هٿ ۾ آ؟ الله جي. سبحان الله. هو ملڪ جو صدر آ، وزير اعظم آ، پوليس ۽ فوج هن جي پهري ۾ آ. پاڻي به چيڪ پيو ٿئي ته متان زهر نه هجي، ماني به رئيس جي چيڪ پئي ٿئي ته متان هن ۾ زهر نه هجي، ڪمرو به چيڪ پيو ٿئي، بسترو به چيڪ پيو. نوڪري ڪيون، ملازمت ڪيون، هارپو ڪيون، دڪانداري ڪيون، عشاء جي نماز پڙهي گهر وڃي ستاسين، بسترو به صحيح نموني سان وڇايل ڪونه هو، کٽ کي به ڇڪ ڪانه هئي، پٽ به الائي ڪٿي گهمندو پيو اچي جو بابي کي زور ڏي. زال به مٿو ٻڌيو ويٺي آ ته مان توکان وڌيڪ بيمار آهان، پر سمهڻ جي دير هئي، سڄي رات کونگهرا پيا هڻون، سڪون واري ننڊ، وري صبح جو آذان ٻڌيسين، الله جو نالو وٺي اچي مسجد ۾ پهتاسين. وجعلنا نومڪم سباتا، انهن کي بنگلن ۾ ايسين ۾ ننڊ ڪانه پئي اچي، توهان کي گرمي ۾ ڇڳل کٽ تي سڪون واري ننڊ ڪرائي سڄي ڏينهن جا ٿڪ پيو لاهيان، اها تقسيم ڪنهن جي هٿ ۾؟ الله جي هٿ ۾. سبحان الله. مان توهان کان پڇان ٿو هوء زندگي ڀلي آهي اسان واري؟ اسان واري سائين. سائين خورشيد شاهه کي 8 مهينا ٿيا آهن الائي ڪاٿان ڇڏيائين ٿڪا. ۽ دوست هيو جيڪي سپاهي هتي ويٺا جيڪي ماڻهن کي اندر وڃڻ ٿا ڏين، ڪي 500 روپيا ٿا وٺن، ڪنهن کان الله واري راهه تي هلڻ واري راهه ڪئي نه ته ڪئي نه. 30 لک جون گاڏيون ورتيون الله. سپاهي. هاڻي مان توهان کان پڇان ٿو اهي سپاهي چاهيندا ته سائين جو اسپتال مان نڪري؟ چاهيندا ته سائين جو جنازو ٿئي. بابا توهان ئي اسان جي رب جيڪي غربتون ڪيون اهي وڏيون نعمتون آهن. بيشڪ. متان وڏن ماڻهن کي ڏسي ڪري پريشان ٿيو ته انهن وٽ وڏيون نعمتون آهن، بنگلا، گاڏيون، جيڏا اٺ تيڏا لوڏا. جيڏيون انهن تي نعمتون آهن وري مصيبتون به ايڏيون آهن. ۽ رزق جو لفظ وسيع آهي. رزق صرف هن کي نه چئبو ٿا ته بنگلو هجي، گاڏي هجي، پئسو هجي، بئنڪ بيلنس هجي. اکيون به الله جو رزق اٿو، ڪن به الله جو رزق اٿو، هي چپ ۽ زبان به رب جو رزق اٿو، هي هٿ ۽ پير به رب جو رزق اٿو، هي صحت واري نعمت جيڪا رب ڏني آهي اهو به رب جو رزق اٿو. هي پنج وقت رب توهين اسان کي پنهنجو گهر پنهنجو در نصيب ڪيو آ، نماز نصيب ڪئي آ، اهو به رب جو رزق اٿو. ايمان واري دولت، توحيد واري دولت رب اسان کي نصيب ڪئي آ، اهو به رب جو رزق اٿو. هنن نيڪن صالحن بزرگن جي جماعت جمعيت علماء اسلام سان اسان جو تعلق آ، اهو به رب جو رزق اٿو ۽ اهو رزق هن رزق کان 1000 دفعا ڀلو اٿو. بيشڪ سبحان الله. بنگلا هجن، گاڏيون هجن، پئسو هجي، نماز نصيب نه ٿئي، اهي بنگلا ڪم ڪري جا، اهو پئسو ڪم ڪري جو، ڪارخانا هجن، فيڪٽريون هجن، جائداد هجي، ايمان واري دولت نصيب نه ٿئي، توحيد واري دولت نصيب نه ٿئي، اهي ڪارخانا، فيڪٽريون ۽ جائداد ڪهڙي ڪم جي آ؟ هي جيڪو رب توهان ئي اسان کي رزق ڏنو آ، مسجد رب نصيب ڪئي آ، توحيد اسان کي رب نصيب ڪئي آ، قرآن جي تلاوت رب اسان کي نصيب ڪئي آ، رمضان جا روزا، حج، عمرا، خير خيراتون، اها جيڪا رب اسان کي دولت نصيب ڪئي آ، اها دولت هن دولت کان 1000 دفعا ڀلي ٿئي. بيشڪ سبحان الله. جنهن کي مسجد نصيب ٿي، قرآن واري دولت نصيب ٿي، مڪو مدينو جنهن کي نصيب ٿيو، اهو خوش نصيب آهي. بيشڪ سبحان الله. صحيح ٿو چوان؟ رتو ديرو جي والن وٽ توهان ئي اسان کان وڌيڪ بنگلا، توهان ئي اسان کان وڌيڪ گاڏيون، توهان ئي اسان کان وڌيڪ پئسو. هيء مسجد والن وٽ ڪانه اٿو، هيء مسجد اسان کي رب نصيب ڪئي آ. انهن وٽ مندر اٿو، انهن وٽ ڪنيسون ۽ گرجائون اٿو. هي قرآن ڪافرن وٽ ڪونه اٿو، انهن وٽ گيتا اٿو. هي عالم ڪافرن وٽ ڪونه اٿو، انهن وٽ بابا اٿو، انهن وٽ راهب اٿو. مڪو مدينو بيت الله محمد مصطفيٰ واري دولت يا ڪافر وٽ ڪانه اٿو اي رب اسان کي نصيب ڪيون هن دعا ڪيو رب توهان ئي اسان کي اهي شيون نصيب فرماء. آمين. جنهن کي مسجد نصيب ٿي جنهن کي قرآن واري دولت نصيب ٿي. جنهن کي مڪو مدينو نصيب ٿيو، جنهن جي عالمن ۽ صالحن سان، حافظن ۽ قارين سان سنگت ٿي وئي، اهو خوش نصيب آهي، اهو ٻنهي جهانن ۾ ڪمايو. سبحان الله بيشڪ. ولا تفرحوا بما آتاڪم رب فرمائي منهنجي نعمت مليو ته ڦوٽ به نه ڪجو. بنگلو هجي، گاڏي هجي، پئسو هجي، دنيا دولت هجي، رب فرمايو ڦونڊ نه ڪجو، تؤتي الملڪ من تشاء وتنزع الملڪ ممن تشاء رب فرمايو مان ڏئي به سگهان ٿو ته کسي به سگهان ٿو. بيشڪ بيشڪ. مان ڏيڻ تي به قادر آهيان ته کسڻ تي به قادر آهيان. ڪلهه جن جا پيئر ڳڙهن تي چڙهي ڪري گور ڪندا ها، اڄ انهن جا پٽ پيڄاري کان پير هيٺ نه پيا لاهين. ڪلهه جن جا پيئر پيڄاري ۾ جهازن تي گهمندا ها، اڄ انهن جا پٽ پنندا پيا وتن. الله رحم رحم الله رحم. شهدادپور ۾ سيد مقيم شاهه هيو. 3500 ايڪڙ زمين هيس، هڪڙو پٽ هيس. شاهه صاحب ويچارو فوت ٿي ويو، ان هڪڙي پٽ 3500 ايڪڙ زمين سال ۾ وڪي، بنگلا ويا، گاڏيون ويون. پڇاڙيء ۾ پني پيو، پنڻ مان پورت نه ٿيس، خودڪشي ڪري پنهنجو پاڻ کي ماريائين. الله رحم الله رحم. ولا تفرحوا بما آتاڪم نعمت مليو ته ڦوٽ نه ڪجو. والله لا يحب كل مختال فخور رب فرمايو جيڪو ڦوٽ ڪندو اٽلي ڪري هلندو اهو مان رب کي نه وڻندو آ مان ڳاٽو ڀڃندوسانس. الله. وري به رب کي ٻانهو ڪندو يا الله هي سڀ ڪيئن ٿيندو. بيشڪ. دين واري دولت نصيب ٿئي ته پوء به ڦوٽ نه ڪيو. عالم هجو، حافظ هجو، نماز نصيب ٿئيس پوء به ڦوٽ نه ڪجو. متان سمجهو ته بس الله مون کي سڃاتو. شڪر ڪيو رب ڪيو. شڪر. امام غزالي رحمة الله عليه لکيو آهي ته هڪڙو بزرگ هيو 40 سال آذان ڏنائين. گهڻا سال؟ بابا جيڪو آذان ڏنو ته تڪبير به اهو چوندو. 40 سال آذان ڏنائين، 40 سال تڪبير چئي، تڪبير اوليٰ ۾ شريڪ ٿيو. پر ٿوري ان ۾ ڦوڙ اچي وئي. هڪ دفعي آذان پيو ٿئي، الله اڪبر الله اڪبر الله اڪبر الله اڪبر اشهد ان لا اله الا الله اشهد ان لا اله الا الله اشهد ان محمد رسول الله اشهد ان محمد رسول الله. جنهن وقت ۾ چئي حي علي الصلاة سڄي پاسي ڏي جو منهن ڦيري ته سامهون هڪڙي عيسائيء جو گهر هو. ان جي نياڻي مٿي ڪوٺي تي بيٺي. ان مؤذن جي پهريون دفعو ته اوچتو نظر پئي. وري ٻيو دفعو جنهن وقت ۾ چئي حي علي الصلاة ته ڄاڻي واڻي هن ڏي نهاري بس هڪڙي نظر ۾ ڦاسي پيو. آزاد به پوري ڪونه ڪري سگهيو. ڇا جا نفل، ڇا جا فرض، ڇا جون سنتون. سڌو وڃي ان عيسائي جي گهر جي دروازي تي بيٺو، دروازو کڙڪائين، عيسائي نڪري آيو، بابا خير ته آهي، توهان بزرگ ماڻهو، چي پنهنجي نياڻيء جو سڱ ڏي نه ته هتي خودڪشي ڪندس، خون ڳچيء ۾ وجهندوس ۽. پنهنجي پيء ماء کي پيا چون ته فلاڻي جاء تي اسان کي پرڻاء نه ته خودڪشي ڪندوس ۽ زهر پيئندوس. هتي ڀرسان آهيان. ڇو؟ ڇو ته هي به ڦاٿو آهي نظر نظر وجهي ڦاٿو. الله رحم الله رحم الله رحم. پنهنجو پٽ ته پيء ماء جي فيصلن کي نه پيا مڃن پر حيادار نياڻيون به پنهنجي ابي امان جي فيصلن کي نه پيون مڃن. الله معافي رب معافي. ان عيسائي چيو، بابا تون مسلمان مان عيسائي رشتو ڪيئن ٿيندو؟ چئي مان اسلام تان هٿ کنيو، محمد مصطفيٰ تان هٿ کنيو. استغفر الله استغفر الله. سوئر جو گوشت کڻي آيو، چيو گوشت کاء پوء مون کي يقين ٿيندو تون عيسائي آهين. سوئر جو گوشت به کاڌائين. شراب جي بوتل کڻي آيس ته هاڻي اها شراب جي بوتل به پي. شراب جي بوتل به پيتل ٿي بس هاڻي مٿي هل ته رشتي جون ڳالهيون ڪيون. پوء مؤذن ڏاڪڻ تان مٿي چڙهي پيو، اوچتو پير ترڪي پيس، ڪريو وڃي ڳاٽو ڀڄي پيس، اتي جو اتي مري ويو. 40 سالن جي زندگي جي عبادتون، نمازون، روزا، ذڪر اذڪار سڀ ختم ٿي ويا، پر ايمان به هليو ويس، مرتد ٿي ڪري مري ويو، ٻئي جهان برباد ٿي ويس. تون ۽ مان ڪير ٿيندا آهيون، اسان ته رات ڏينهن گناهه ۾ آهيون. الله رحم الله رحم. استغفر الله. استغفر الله. ولا تفرحوا ڦوٽ نه ڪجو. هڪڙو بزرگ فرمائي ته مان نماز پيو پڙهان، هڪڙو نوجوان اچي منهنجي ڀرسان بيٺو، ته مان ان ڏي نهاريان پيو تعجب ۾، ته هن چيو پوڙها نهارين ٿو؟ مان چيومانس يار مان تو ڏي تعجب ۾ ٿو نهاريان ته ڪيڏو نه رب توکي سهڻو ٺاهيو آ. واهه جو منهنجي رب تنهنجون اکيون بنايون آهن، واهه جو منهنجي رب تنهنجو قد ۽ ڪاٺ ٺاهيو آ، واهه جو منهنجي رب تنهنجي باڊي بنائي آ. يار مان تنهنجي تعجب ۾ ٿو نهاريان ته هو ڦوٽ ۾ اچي ويو، چي رڳو تون ٿو تعجب ڪرين، الله به اسان تي تعجب ڪندو. استغفر الله استغفر الله. بس اهي لفظ جو چيائين، بزرگ فرمائي ٿو ان جي جسم مان هوا نڪتي، جيئن ڦوڪڻي مان هوا نڪرندي آ، ائين سسندو ويو، سسندو ويو، مسجد ۾ منهنجي سامهون پڇاڙيء ۾ ڪوئي جيترو وڃي قد ٿيس، ماڻهو کيسي ۾ گهر کڻي ويس. ڇا رب ائين نٿو ڪري سگهي؟ الله اڪبر الله اڪبر. والله لا يحب كل مختال فخور. رب فرمايو جيڪو ڦوٽ ڪندو، ٽلي ڪري هلندو، فخر ڪندو، اهو مان رب کي نه وڻندو آ، مان ڳاٽو ڀڃندوسانس. الله. الذين يبخلون ويامرون الناس بالبخل. رب فرمايو ڦوٽ جي پهرين پهرين نشاني اها اٿو ته انهن جي طبيعت ۾ بخل هوندو آ، انهن جا هٿ بند هوندا، خصوصا دين تي خرچ نه ٿيندو، مسجد ۾، مدرسي ۾، عالمن تي، طالبن تي، دعوت تبليغ ۾، دين تي خرچ نه ڪندا، هو خرچ ڪندا. مدرسي جي طالبن جي هڪڙي ڏينهن به دعوت نه ڪيو، وڏن ماڻهن جي دعوت تي لکين روپيا خرچ ڪيو. الشيطان يعدكم الفقر، قرآن ٿو فرمائي دين تي خرچ ڪندؤ ته شيطان سڃائيء جا دڙڪا ڏيندو، توکي سڃو ٿي ويندي. انهن ملن کي نه ڏي، ملا عياشون پيا ڪن، ڪارن تي پيا گهمن. ويامرڪم بالفحشاء والمنڪر، بي حيائي بڇڙائي جو پروگرام ٿيندو، ناچ ٿيندا، گانا ٿيندا، فنڪار ايندا ته شيطان چوندو اڙي تنهنجو پيء ڪيڏو سخي هو، تنهنجو ڏاڏو ڪيڏو سخي هو، تون وري ڪنجوس لڳو ويٺو آن. هو هزارن جا نوٽ 5000 جون دستون پيو گهوريندو هو. اسان جي راڻيپور ۾ هڪڙو کدڙو آيو، صرف ناچ ڪيائين، 13 لک ان جي مٿون گهور پئي آ. هن قوم تي خدا جو عذاب اچي يا نه اچي؟ मस्जिद जे लाइ साल थियो आहे, पिनऊं पिया था, अञा ताईं कमु आहे। अल्लाह 13 लख घोड़ भई हेॾे ॾींदा त शैतान सॼाए तॾहिं तॾहिं असांजे मदरसे में हिकिड़ो दोस्त हुयो, उहो साल में अन जी ॿोरी ॾींदो, असां ॿोरी वरी लिखी छॾींदा आहियूं, वरी साल खां पोइ यादि ॾियारींदा आहियूं। मां जो दावतनामो मोकिलियोमांसि, हुन साथी खे चई, बाबा असां मुलनि खे न ॾींदासीं, मुला अयाशियूं था कनि, कारनि ते था घुमनि, ॻोठ में खोड़ ग़रीब आहिनि, असां उन्हनि खे ॾींदासीं। मूंखे ख़बर पई, ॾाढो ॾुख पहुतो, दोस्त माण्हू हुयो, मां वियोसांसि, मां चयोमांसि साहिबु कॾहिं असां आयासीं। असांजे मदरसे में शराब जा क्रेट ॾिसी आयो छा? अठे ॾींहुं लाहौर मां असां डॉक्टरनि घुराईंदा आहियूं। अलाह नाराज़ थो थिए, तुंहिंजे अन जी ॿोरी सां असांजो मदरसो कोन थो हले, हुन सां हलंदासीं। अल्लाह इतराज़ कया। इन मौलवी साहब खे पघार छो था ॾियो? दीन जो कमु आहे, मुफ़्त में करे। कारी साहब क़ुरान थो पढ़ाए, मुफ़्त में पढ़ाए, सवाब जो कमु आहे। ही मौलवी जोगी वाइज़ थो करे, हिनखे किरायो छो था ॾियो? मुफ़्त में वाइज़ करे, सवाब जो कमु आहे। आयतूं पिया पढ़ंदा असांजे मथां, वमा असअलुकुम अलैहि मिन अज्र इन अज्रिय इल्ला अला रब्बिल आलमीन। ही दीनदार माण्हू ही आयतूं पढ़ी असां ते फिट कंदा, अल्लाह जा नबी रसूल वाइज़ कंदा, पोइ चवंदा असां तव्हां मज़दूरी कोन था घुरूं, मानी कोन था घुरूं, पैसो कोन था घुरूं, असांजी मज़दूरी अल्लाह ते आहे, तव्हां मानी छो था घुरो, तव्हां किरायो छो था वठो, मुफ़्त में दीन जो कमु कयो। मां तव्हां खां पुछां थो, इहो वाइज़ नबी साईं अबू जहल खे कयो या हज़रत अबू बकर? अबू जहल खे नबी साईं वाइज़ कयो, वमा असअलुकुम अलैहि मिन अज्र, असां तव्हां खां मज़दूरी कोन था घुरूं, तव्हां खां पैसो कोन था घुरूं, तव्हां खां मानी कोन था घुरूं। पर हज़रत अबू बकर जे लाइ मुंहिंजे नबी फरमायो, 1.25 लाख सहाबा जा थोरा मां लाथा, पर क़ुरान अबू बकर जा थोरा मां कोन लाहे सघियुसि, एॾा मूं ते थोरा कयईं जो नबी साईं फरमायो, क़यामत जे ॾींहुं मां मोहम्मद जे पारां अबू बकर जा थोरा मुंहिंजो अल्लाह लाहे। सुभान अल्लाह, सुभान अल्लाह। हज़रत अबू बकर सिद्दीक़ नबी साईं खे घर वठी आयो, मुंहिंजा महबूब मुंहिंजे घर में जेको बि भलो माल हुजे, भलो घोड़ो हुजे, भलो उठ हुजे, भलो बिस्तरो हुजे, जेका शइ तव्हांखे भली ॾिसण में अचे, मूंखां इजाज़त न वठो, मुंहिंजे माल खे ज़ाती माल सम्झी करे लुटायो, त मां अबू बकर सिद्दीक़ ख़ुशि थी वियुसि। सुभान अल्लाह, सुभान अल्लाह। शादी में नबी साईं वटि हज़रत अबू बकर सिद्दीक़ आयो, पाण फरमायो, अबू बकर छा थो अथई? हज़रत अबू बकर सिद्दीक़ फरमायो, दुनिया जी जेका बि शइ उहा सभु खणी आयो आहियां, आख़िरत पंहिंजे घर में छॾे आयो आहियां, बाक़ी दुनिया जी का ज़री बि मां घर में न रखी। ईअं चई, अलाह अलाह जे रसूल जो नालो छॾियो, बाक़ी का शइ घर में। सहाबा नबी साईं जूं ज़रूरतूं पूरियूं कयूं या न कयूं? बाबा मां जो हिते आयो आहियां वाइज़ करण जे लाइ, रतो दरियो जे वाणियनि ऐं शीअनि खे त कोन चवंदुसि त मूंखे चांहि पिया, तव्हांखे त चवंदुसि तव्हां पंहिंजा बागड़ियुनि ऐं बिदअतुनि खे त कोन चवंदुसि त मूंखे मानी खारायो, हाजी बशीर खे त चवंदुसि त मूंखे मानी खारायो, पंहिंजनि खे त चइबो आहे। त हिननि जूं ज़रूरतूं असांखे पूरियूं कयूं। हीउ जेको मस्जिद में पेशवा मां मौलवी आहे, हिन जी घणी पघार आहे, पेशवा जी घणी पघार आहे। وڏي ۾ وڏي 7000 8000. رتوديري جي ڀنگيء جي پگهار 25,000 ٿي. مسجد جي پيشمام جي پگهار 7000 8000، پوء به سڄي جماعت ڪاوڙيل هن تي. 7000 تي اهو مولوي عياشي ڪندو. هنن جون ضرورتون اسان کي ڪونهن. اسان حڪومت کان به نه وٺون. مولانا فضل الرحمان صاحب ته اعلان ڪيو ته 5 ارب حڪومت جيڪا مدرسن جي اصلاح جي لاء منظور ڪيا آهن، اسان جي ڪنهن به مولويء حڪومت کان پئسا ورتا ته اسان جي جماعت مان نڪتل. حڪومت کان به نه وٺون، شيعن کان به نه وٺون، بريلوين کان به نه وٺون، واڻين ڏي به نه وڃون. اسان جي سنڌ جا جيڪي سياسي وڏيرا آهن، زميندار، اهي به اسان کي ان نٿا ڏين ته هي وري اليڪشن ۾ اسان جي سامهون ايندا، تنهن ڪري هنن کي چندو نه ڏيو. هاڻي چئو ته مسجد مدرسا بند ڪيو، پوء کڻو اسان جي بيلچا ۽ ڪوڏري. هنن جي ضرورتن کي اسان کي پورو ڪيو. هي مسجد جو پيش امام آهي، استاد آهي، ٻچن کي پڙهائيندو آهي. اهو نانگ ڪونهي جو مٽي کائي. هن کي به ٻچا آهن، هن کي به گهر واري آهي. هي مولوي ملائڪ نه آهن. هنن کي به توهان جي اسان واريون ضرورتون آهن. ابو اما آهن، مٽ مائٽ آهن. واعدو ڪيو جنھن جون ضرورتون اسان انشاءالله انشاءالله انشاءالله. منھنجي 8 سال عمر آ ته مان مدرسي ۾ ويس. 5 سال قاعدو ناظره حفظ ۾ لڳي. اٺون پنج گهڻا ٿيا؟ 13 سال. 10 سال وري عربي جو ڪورس، فارسي، صرف، نحو، فقه، اصول فقه، حديث، اصول حديث، منطق، فلسفو، ترجمو، تفسير. 10 سال هن ۾ لڳي ويا. 13 10 گهڻا ٿيا؟ 23 سالن مان فارغ. وري 10 سال پڙهايوسين مدرسي ۾، 33 سال. وري جو واعظن ۾ شروع ٿيا هو، هاڻي 48 سال منهنجي عمر، رات ڏينهن سفر ۾. زالن کي به ايترو ٽائيم ڪونه ٿا ڏيون جيترو جماعت کي ٽائيم. رات ڪوٽڙي کان پريون ٺٽي ۾ اتان آيا، 2 بجي پهتا. اسان ملائڪ ته ڪونهيون، بيمار ته ٿينداسين، اوجاڳا به ٿيندا، جماعت به ڇڏين ڪونه ٿا. ڪڏهن ڪڏهن گسائي ويندا آهيون، اجازت وٺندا آهيون. پراڻي حاجي بشير صاحب چيو ته مان مونکي فون ڪري چيو ته توهان کان سواء ٻيو ڪوئي ڪونهي ته هاڻي هتي ڇا جواب ڏيان. اچڻو پئي ٿو. اسان کي بلڊر آهيون، 100 جريب زمين ٺاهي آهي. اهي گاڏيون به ويچارن جماعتن وٺي ڏنيون آهن، ڪنهن 5000 ڏنا، ڪنهن 500 ڏنا، ته جيئن ٽيم جو جلسن ۾ پهچي سگهون. ڪهڙي ملڪيت ٺاهي آهي اسان جي مدد؟ سو واعدو ڪيو ته هنن جون ضرورتون اسان پوريون ڪنداسين. مسجد جون ضرورتون، مدرسي جون ضرورتون، استادن پيشمامن جون ضرورتون اسان کي پوريون ڪرڻيون. هي جيڪڏهن دنيا جي ڪمن ۾ لڳي ويندا ته پوء مسجدون مدرسا ڪير سنڀالي؟ پوء واعظ ۽ تبليغ ڪير ڪندو؟ ۽ هنن واعظن جو اثر آهي يا ڪونهي؟ آهي. متان هي سمجهو ته واعظ هي بي فائدا آهن. هن جو فائدو آهي يا ڪونهي؟ ايڏو فائدو ٿيو آهي، هزارين بي نمازي نمازي ٿي ويا. بيشڪ. هزارين مشرڪ موحد ٿي ويا. اسان جي واعظن ۾ الحمدلله ايڏو تبديلي آئي آهي، هزارين ماڻهن جو عقيدو صحيح ٿي ويو. بيشڪ. حالانڪ انهن ڏٺو به ڪونه هوندو، واعظ ٻڌا اٿن، انهن جو اصلاح ٿي ويو. هي جلسا، هي واعظ فائدي کان خالي نه آهن، هنن جو فائدو آهي، ايمان تازو ٿي ٿو وڃي. بيشڪ. انما المؤمنون الذين اذا ذڪر الله وجلت قلوبهم. قرآن ٿو فرمائي جڏهن مؤمن جي آڏو الله جو ذڪر ڪيو ويندو آهي، رب جي توحيد ۽ هيڪڙائي بيان ٿيندي آهي، رب جي بي پرواهي ۽ بي نيازي بيان ٿيندي آهي ته مؤمن جي دل ۾ الله جو خوف اچي ويندو آهي. وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ. فائدو آهي. پٽ ڄمي ته پٽ جي ڄمڻ تي به جلسو هجي، عقيقي تي عالم گهرايو. پٽ جي شادي ٿئي ته عالم گهرايو. ڪا موتي يا فوتي ٿي وڃي ته ٽي ڏينهن تي ڪنهن عالم کي گهرايو، اڌ ڪلاڪ 40 منٽ وعظ ڪندو، جيڪا تعزيت ۽ تسلي عالم ڪندو ٻيو ڪير ته نه ڪري سگهندو. ٿي عالم يا ته طالب يا ٻڌندڙ يا محب، ۽ پنجون هرگز نه ٿي تون ياد هي فرمان ڪر. اسان جي استاد صاحب شعر چيو آهي، ٿي ويو عالم يا ته طالب يا ٻڌندڙ يا محب، ۽ پنجون هرگز نه ٿي تون ياد هي فرمان ڪر. نبي سائين فرمايو عالم ٿيو، عالم نه ٿا ٿيو ته طالب ٿيو، طالب نه ٿا ٿيو ته ٻڌو. ٻڌڻ جي ڪري به ايمان تازو ٿي ويندو آهي، قرآن سان تعلق رهندو. ٻڌڻ جو ٽائيم به نه ٿو مليو ته انهن عالمن طالبن سان محبت رکو. آخري بچاء جو رستو اهو اٿو. پنجان نه ٿيندو، جيڪڏهن محبت جي جاء تي نفرت ٿي وئي عالمن کان پوء ٻئي جهان برباد ٿي ويندا. عالمن کي ڏسي ڪري دل ٺري پوي يا ايمان جي نشاني. سبحان الله. اهڙا ماڻهو ويچارا ڏسن ته عالمن کي ته اکيون ٺڪاء ٿيون ٿين ته هي اسان جي سامهون آيو ڇو؟ الله. العلماء ورثة الانبياء، عالم سوا لک نبين جا وارث اٿو. نبي سي وارث جو لفظ فرمايو. توهان کي خبر آهي هڪڙو پيء آهي ان جا ٻه پٽ آهن، هڪڙو فرمانبردار ٻيو نافرمان. پيء مري ويندو ته ٻئي پٽ وارث ٿيندا يا بي نمازي وارث نه ٿيندو؟ هو ته چوندو ته وارث آهيان ئي مان. العلماء ورثة الانبياء، عالم سوا لک نبين جا وارث اٿو. عقيدو ايمان مولويء جو صحيح هجي. مشرڪ آهي، بدعتي آهي، اهو ته ڪٽجي ويو، اهو ته نبي سائين جي نسب مان ئي ڪٽجي ويو. هو پٽ هيو حضرت نوح عليه السلام جو. نوح عليه السلام چيو ان ابني من اهلي، يا الله منهنجو پٽ آ. الله سائين فرمايو تنهنجو چيو نٿو وٺي تنهنجي ڪري ليس من اهلڪ، مان تنهنجي نسب مان ڪڍي ڇڏيو. عالم هجي، هجي متقي ۽ پرهيزگار هجي، اهو ته سوا لک نبين جو وارث اٿو، پر اسان جا اهو گنهگار مولوي به سوا لک نبين جو وارث اٿو. اڪرموا عالما، عالمن جي عزت ڪيو. هن وقت حضرت سيد تاج محمود شاهه امروٽي ڪونه ايندو، حضرت سيد مير وارا ڪونه ايندو، حضرت سائين محمد شاهه امروٽي ڪونه ايندا، حضرت سائين خليفه احمدي، حضرت سائين حماد الله هاليجوي هن وقت ڪونه ايندا، هن وقت اهي ئي اٿو جيڪي توهان ۽ اسان جي سامهون آهن، اسان کي انهن جو احترام ڪرڻو آهي. ۽ هن وقت جنگ اسڪول ۽ مدرسي جي آهي ۽ اها خطرناڪ جنگ آهي. انهي جنگ ۾ اسان شڪست کاڌي آهي. بمن ۾، هٿيارن ۾، پئسي ۾ يهودي اسان کي شڪست نه ڏئي سگهيو. توهان کي خبر آهي ٽرمپ خود اقرار ڪيو 58 ملڪ يا 52 ملڪ اسان سان گڏ هيا، انهن جو پئسو، انهن جون فوجون، انهن جا هٿيار، اهڙيون دوربينون اسان وٽ هيون جو 50,000 فوٽ مٿان هيٺ اسان کي ڪيولي پئي هلي ٿو اها به ڏسڻ. اسان جون ٽينڪون برباد ٿي ويون، جهاز تباهه ٿي ويا، بارود ختم ٿي ويو، هزارين فوجي اسان جا مري ويا. هي 30,000 مولوي 20 سال اسان سان وڙهيا آهن، هنن جي وار کي به ڏنگ نه هنيو. اسان هنن کي شڪست نه ٿا ڏئي سگهون، هنن سان آسمان جي طاقت آهي. ۽ مبارڪ هجيو دنيا ۾ ٻه سپر طاقتون، هڪڙو روس ٻيو آمريڪا، ۽ انهن ٻنهي طاقتن کي شڪست ديوبندي مولوين ڏني. روس کي به شڪست هنن ديوبندي مولوين ڏني، آمريڪا کي به شڪست هنن ديوبندي مولوين ڏني، ۽ هتي جيڪي آمريڪا جا پٺو غلام رهن پيا، انشاء الله اهي به ذليل هنن ديوبندي مولوين جي هٿان ٿيندا. انشاء الله. هاڻي وارو توهان جو آهي. 150 سال انگريز هن برصغير ۾ رهيا. گهڻا سال؟ 150 سال. هزارين عالم اسان جا شهيد ٿيا. 3.5 لک عالم انگريز سان مقابلو ڪندي شهيد ٿي ويا. سوئرن جي کلن ۾ بند ڪري اسان جي بزرگن کي انگريز باهه ۾ جلايو. پشاور کان وٺي دهلي جي چاندني چوڪ تائين ڪوئي اهڙو وڻ نه هيو جنهن ۾ عالم ديوبندي جي سري لٽڪيل نه هجي. الله. علماء مقابلو ڪندا رهيا. آخر لارڊ ميڪالو آيو، هي توهان تاريخ پڙهو. برطانيه مان انگريز آيو لارڊ ميڪالو. هو اچي هتي نوابن، سردارن، خانن، جاگيردارن سان مليو ته توهان کي ڪهڙي شيء جي ضرورت آهي جو توهان اسان سان مقابلو پيا ڪيو؟ ته هتان جي نوابن، سردارن، جاگيردارن انگريز کي چيو ته اسان توهان سان مقابلو ڪونه ٿا ڪيون، توهان سان وڙهن ٿا هي مولوي. پوء هنن چيو ته هي مولوي ختم ڪيئن ٿيندا؟ پوء هتون وارن انگريز جا جيڪي کاٽو پٽ هيا، انهن چيو ته بابا جيستائين قرآن جي تعليم هوندي ته هي مولوي هوندا، قرآن جي تعليم ختم ٿي پاڻهي مولوي ختم ٿي ويندا. اهو انگريز کي مشورو هتون جي نوابن، سردارن، جاگيردارن ته اهي مولوي پيدا ٿين ٿا مدرسن مان، قرآن جي تعليم هوندي انهي کي ختم ڪيو. پوء ان لارڊ ميڪالو، توهان کي خبر آهي، اسڪول جو بنياد وڌو. ان لارڊ ميڪالي اعلان ڪيو ته جيڪو اسان جي هن اسڪول ۾ ايندو اهو رنگ ۽ نسل جي لحاظ سان هندستاني هوندو، پر ان جو ذهن ۽ سوچ انگلستاني هوندي. نوڪري ان کي ملندي، عهدا ان کي ملندا، پئسو ان کي ملندو. 1853 ۾ جنگ آزادي لڳي، پوء هزارين عالم شهيد ٿي ويا. مظهر صاحب ڪونه آ. پوء 1862 ۾ معنيٰ گهڻا سال بعد، 7 2 9 سال بعد هوڏو اسڪول کليو، هيڏو وري مولانا محمد قاسم نانوتوي 1862 دارالعلوم ديوبند جو بنياد. مولانا اعلان فرمايو جيڪو اسان جي مدرسي ۾ پڙهندو اهو رنگ ۽ نسل جي لحاظ سان هندستاني هوندو، پر ان جو ذهن ۽ سوچ عربستاني هوندي. اتان کان وٺي اهو ٽڪر ٿيو آ، مقابلو هليو آ، نه ته اسان جا بزرگ ته چون پيا ته اسڪول جدا نه ٿين، مدرسا جدا نه ٿين، ديني تعليم دنيوي تعليم گڏ هلن، پر انگريز اسان سان دشمني ڪئي، اسان کي اچڻ نه ڏنو. پهرين نمبر تي انگريز پنهنجي اسڪولن ۽ ڪاليجن مان قرآن جي تعليم ختم ڪئي، حديث جي تعليم ختم ڪئي، فقه جي تعليم ختم ڪئي، فارسي زبان ختم ڪئي، انگلش زبان کي عام ڪئي. اهو اتان کان وٺي مقابلو جيڪو هلي ٿو، اهو خطرناڪ مقابلو آهي، جنهن کي سرد جنگ چئبو آهي. ان سرد جنگ ۾ اسان شڪست کاڌي آهي، انگريز غالب ٿي ويو. مان توهان کان پڇان ٿو، رتو ديرو جي هاء اسڪول ۾ شاگرد گهڻا يا اسان جي مدرسي ۾ تعلق؟ پرائيويٽ اسڪول تي سو هلا، گرلز مڊل اسڪول تي سو هلا. حالانڪه هن مهانگائي جي دور ۾ اسان طالبن کي پني کارايون، لٽا ڪپڙا، تيل صابڻ، استادن جون پگهارون، رهائش مفت ۾، تعليم مفت ۾، ڪتاب ڪاغذ مفت ۾، پوء به مسلمان پنهنجي ٻچي کي مدرسي ۾ نٿو پڙهائي، هوڏي ٿو پڙهائي. معنيٰ اها اسان کي شڪست. مولانا گل نصيب ڳالهه پيو ڪري ته اسان سينيٽ ۾ ٻه مولوي هئاسين، جڏهن به اجلاس ٿئي ته ڪڏهن هو تلاوت ڪري ڪڏهن مان ڪيان. هڪ دفعي اسان ٻئي ڪونه هئاسين، هاڻي تلاوت ڪير ڪري؟ پوء وڃي رحمان ملڪ کي چيو ته تلاوت ڪر. عبدالرحمان بلد ٽي دفعا قل هو الله پڙهي قل هو الله ناهي. وري اعتزاز کي چيو ويو ته چوندو آهي ته هي مولوي جاهل آهي اسان پڙهيل لکيل آهيون. ڀلا تون ڪر تلاوت ان کي به قل هو الله ناهي. مولانا ڳالهه پيو ڪري اسيمبلي ۾ جيڪي به ويٺا آهن ميمبر سوا مولوي جي ڪنهن کي به صحيح نموني سان بسم الله نه ايندو. الحمد ۾ 48 غلطيون ڪندا لحن جلي لحن خفي هي وري ڪاٽ کي خبر آهي. 48 غلطيون ڪندا الحمد ۾. هاڻي جن کي صحيح نموني سان قل هو الله نه اچي، الحمد جن کي صحيح نموني سان نه اچي، هي جيڪي به پارٽيون آهن، پيپلز پارٽي هجي، نون ليگ هجي، تحريڪ انصاف هجي، اهي سڀ سيڪولر لبرل معنيٰ لادين لامذهب، انهن جو مذهب ۽ دين سان ڪوئي واسطو نه آهي. انهن سڀني جو مقصد آهي ته قرآن جي تعليم عام نه ٿئي. تنهنجي ڪري ته مولانا فضل الرحمان صاحب فرمايو هاڻي صرف مدرسن ۾ محدود نه رهو بلڪه هر مسجد کي مدرسو بنايو. هر مسجد ۾ قرآن جي تعليم هجي، درس قرآن هجي، درس حديث هجي، درس فقه هجي. ڇو ته هي وڏيرو، هي تاجر، هي ڊاڪٽر، هي پروفيسر مدرسي ۾ ڪونه ايندو پر مسجد ۾ ضرور ايندو. بابا نماز پڙهڻ جي لاء مسجد ۾ ايندا تنهن کي 10 سال جيڪڏهن هتي قرآن جو درس هلي، حديث جو درس هلي ته هي ڊاڪٽرن جا پٽ، پروفيسرن جا پٽ، تاجرن ۽ واپارين جا پٽ، اسان جي وڏيرن جا پٽ 10 سال جو قرآن جو درس ٻڌن، حديث جو درس، فقه مسئلا ٻڌن ته 10 سال ۾ عالم ٿي ويندا نه؟ بيشڪ. قرآن جي ڄاڻ هنن کي ٿي. ڪوشش ڪيو ته هر مسجد ۾ قرآن جو درس هجي، حديث جو درس هجي، جيئن فضائل اعمال جو درس هلندو آهي، فقه جو درس هجي، مسئلن جي ڄاڻ ٿي وڃي هر مسلمان کي. جيستائين قرآن جي تعليم عام نه ٿيندي تيستائين انقلاب نه ايندو. ۽ پنهنجي ٻچن کي قرآن پڙهايو، بنيادي تعليم قرآن جي آهي، پوء ڀلي انهن کي ڊاڪٽر ٿين، پروفيسر ٿين، انجنيئر ٿين، ضرورت آهي ۽ انشاء الله بنيادي تعليم انهن جي مضبوط هوندي، پوء جٿي به ويندا پنهنجو ايمان به بچائيندا ته ٻين کي به مسلمان. بيشڪ. اسان جو دوست ٽنڊو ڄام يونيورسٽي ۾ پروفيسر هيو، چيائين مان برطانيه ويس، اتي ته آزادي وارو ماحول هو، اڃا مردن کي ڪجهه لباس هوندو، عورتن کي اهو به لباس هوندو، مرد بنسبت عورت جي ڪجهه ڍڪيل هوندو، عورت ڍڪيل نه هوندي. پر الحمدلله جيئن اسان جو بزرگن سان تعلق هيو، قرآن جي تعليم هئي، اسان پنهنجي نظرن جي ته حفاظت ڪئي سين، پر ٻه ٽي ڇوڪريون مان اتي مسلمان ڪيون. ديني تعليم هوندي، قرآن جي تعليم هوندي ته جٿي به ويندا پنهنجو ايمان به بچائيندا، ٻين کي به مسلمان ڪندا. يونيورسٽي ويندا ته اتي به دين جو ڪم ڪندا. پيء ماء جي مٿان لازم آهي ته پنهنجي ٻچن کي بنيادي تعليم قرآن جي ڏياري. ۽ شڪر ڪيو جو اسان جو پئسو مسجد تي مدرسي تي خرچ ٿئي ٿو. اهو الله جو وڏو احسان آهي. ومن يتول فإن الله هو الغني الحميد. هن وقت يهودين جو هدف ٽي شيون آهن. پهرين نمبر تي بيت الله. يهودين جو هدف بيت الله آهي ته بيت الله بند ٿئي. 8 مهينا ٿي ويا آهن بيت الله بند نه. پلاسٽڪ جا ڪور بيت الله کي چاڙهي ڇڏيا اٿن. حالانڪه شفا جا گهر ته اهي. جيڪو عمري تي وڃي پيو ان جو حشر ڇا؟ 3 لک خرچ ٿو ٿئي، ٽيسٽون جدا، وري جدي جو لهندو ته اتي قرنطينه ۾ بند ڪري. جيڪڏهن ڪرونا ثابت ٿي وئي ته هل بابا اتو واپس، 3 لک ئي ويا. 3 ڏينهن کان بعد جيئن قيديء کي کڻبو آهي ائين وري ان کي کڻبو عمري واري کي، طواف ڪرائيندا، صفا مروه ڪرائيندا، وري ان کي اسپرا هڻندا، وينجاريندس، وري بند، وري بيت الله ۾ وڃڻ جي اجازت ناهي. ٻه ڏينهن رهائي وري مديني کڻندا، مديني مان وري واپس جدي. هاڻي اهو حال جو عمري واري جو ٿيندو ته ڪير عمري تي ويندو؟ ته پهرين نمبر تي يهودين جو هدف بيت الله ٿا، ڇو ته حاجي وڃن ٿا، عمري وارا وڃن ٿا، اتي بيت الله جو طواف ٿا ڪن، دانهون ٿا ڪن، چيخون ٿا ڪن، رڙيون ٿا ڪن، پنهنجي گناهن جي معافي ٿا وٺن. هنن کي معافي ملي ٿي وڃي، اسان جي لاء پٽون ۽ پاراتا. تنهنجي ڪري انهن جو مقصد آهي ته بيت الله ڏي ماڻهو نه وڃن. ٻئي نمبر تي انهن جو هدف اٿو رسول الله، معنيٰ نبي سائين جي محبت مسلمانن جي دل مان. اهي جيڪي فرانس ۾ خاڪا ٺاهيا آهن، اهي خاڪا، اهي فلمون آهن، خطرناڪ فلمون ٺاهيون آهن، جو جيڪڏهن مسلمانن جو ٻار اها فلم ڏسي ته نبي سائين ۽ نبي سائين جي جماعت صحابه کان بدظن ٿي. اهڙي نموني سان انهن نبي سائين کي پيش ڪيو. عيسائين جي اسڪولن ۾، يهودين جي اسڪولن ۾ نبي سائين جو تعارف ڪيئن ڪرايو؟ بابا مڪي ۾ هڪ شخص پيدا ٿيو، محمد ان جو نالو هو. 40 سالن کان بعد نبوت جو اعلان ڪيائين. گهر گهر ۾ جهيڙو، پٽ پيء ماء کان بيزار، پيء ماء پٽن کان بيزار، ڀائر ڀائرن کان بيزار، مڙس زالن کان بيزار، زالون مڙسن کان بيزار. چاچن به ڪو نه مڃيس. ڪو گهر مڪي ۾ اهڙو نه هيو جنهن ۾ محبت هجي. محبت ختم ٿي وئي، نفرت ٿي وئي. 13 سال مڪي ۾ رهيو پر رات ڏينهن جهيڙو. 13 سالن کان بعد رات جو ڀڄي ڪري نڪتو. ان نموني سان تعارف ڪرائي ٿو. پوء مديني ۾ آيو، اتي هڪڙو ڌاڙيلن دهشتگردن جو ٽولو ٺاهي، جيڪي اڃا تائين پيا ٿا وڙهن، انسان ذات جا دشمن. هاڻي مان توهان کان پڇان ٿو، ان نموني سان جيڪڏهن نبي سائين جو تعارف ڪرائبو ته مسلمان جي ٻار ۾ نبي سائين جي محبت پيدا ٿيندي؟ هي اسان جا سڀ وڏا ماڻهو جيڪي آهن، منسٽر، سردار، خان، انهن جا ٻچا عيسائين جي اسڪول ۾ ٿا پڙهن، يهودين جي اسڪول ۾. محبت نبي سائين جي ڪڍي ٿا ڇڏن. محبت هجي ها هنن جي دل ۾ ته ممتاز قادري کي ڦاسي اچي. هنن جي دل ۾ ذري جيتري نبي سائين سان محبت هجي ها ته غازي خالد کي جيل ۾ موڪلي، حاجي ماڻڪ کي موت جي سزا ڏئي، غازي علم الدين کي ڦاسي ڏين. معنيٰ هنن جي دل مان نبي سائين جي محبت ڪڍي ٿا ڇڏن. ڪوشش ڪيو ته شيعن جا جيڪي اسڪول آهن، پبلڪ اهل بيت اسڪول، انهن ۾ پنهنجي ٻچن کي نه ڇڏيو. اهي وري صحابه کان نفرت ڏيارين. حضرت ابوبڪر، حضرت عمر، حضرت عثمان، حضرت امير معاويه جو اهڙي نموني سان تعارف ڪرائيندا، اهڙا سبجيڪٽ پڙهائيندا جو مسلمان جو جيڪو ٻار آهي اهو صحابه کان بيزار ٿي وڃي. ۽ جڏهن نبي سائين جي محبت ختم ٿي وڃي، صحابه جي محبت ختم ٿي وڃي، ماڻهو پاڻ ئي دين تان هٿ کڻي. بابا هي نمازون، هي روزا، هي حج، هي ذڪر اذڪار، هي قرآن جي تلاوت، هي درود، هي وعظ، هي جلسا سڀ نبي سائين جي محبت جي ڪري پيا ٿين. بيشڪ. ٻئي نمبر تي انهن جو هدف آ ته نبي سائين جي محبت ختم ٿئي. ٽئين نمبر تي انهن جو مقصد آ ڪلام الله، معنيٰ قرآن جي تعليم ختم ٿئي. هي ڪرونا بهانو صرف ان جو، اسڪول ڪاليج بند ڪيو ته مدرسا بند ڪيا. توهان کي خبر آ 5 مهينن ۾ جيڪو مدرسن کي نقصان ٿيو، اهو ته اسان جي استادن کان پڇو. 20 سيپارا، 25 سيپارا جن شاگردن ياد ڪيا، 5 مهينا جو موڪل تي آ ڳوٺ، راند روند، ڳوٺ جو ماحول، وري جو آيا 5 مهينن کان بعد ته وري نئين سر جيئن سبق پڙهائبو آ، ائين سبق استاد شاگردن کي ياد ڪندو. قرآن کي ڇڏبو ته قرآن ته وسري ويندو. شڪر ٿيو هي حضرت عمر جو احسان آ نبي سائين جي امت تي جو رمضان ۾ تراويح با جماعت قرآن جا ختما وڪري شروع ٿي ويا، نه ته ڪنهن کي قرآن مجيد ياد ٿي ويا. جيڪي رمضان ۾ قرآن جو ختم نه ٿا پڙهائن انهن ۾ قرآن وسري ويو. انهن جو مقصد ڪلام الله قرآن جي تعليم ختم ڪرڻ. واعدو ڪيو ته اسان بيت الله جي به حفاظت ڪنداسين. انشاءالله. اسان محمد مصطفيٰ جي عزت، ختم نبوت، صحابه، اهل بيت جي ناموس جي لاء پنهنجي جان قربان ڪنداسين. انشاءالله. انشاءالله اسان مدرسا بند نه ڪنداسين، ڀلي اسڪول ڪاليج بند ٿي وڃن. مدرسن ۾ ته قرآن پڙهبو آ. حديث ۾ اچي ٿو الله تعاليٰ هڪڙي فرشتي کي موڪليو ته فلاڻي ڳوٺ جي چڪي مٿي ڪري ڪري اونڌو سٽي. اهو فرشتو جو آيو ڏٺئي ته هڪڙو ننڍڙو ٻچڙو آ پڙهي ٿو بسم الله الرحمٰن الرحيم الحمد لله رب العالمين. فرشتي چيو يا الله تنهنجو ته حڪم هيو ته هن ڳوٺ جي چڪي مٿي ڪري ڪري اونڌو سٽي. پر يا الله هن ڳوٺ ۾ هڪڙو ٻچڙو آ جنهن جي زبان تي تنهنجو نالو آ جيڪو تنهنجو قرآن ٿو پڙهي. رب فرمايو بس هن ننڍڙي ٻچي جي بسم الله پڙهڻ جي ڪري 40 سال هن ڳوٺ تان مان عذاب ٽاري ڇڏيو. سبحان الله. مدرسي ۾ قرآن پڙهبو نه سڄي علائقي ۾ چاهي مخالف چاهي موافق. چاهي دوست چاهي دشمن هتي جو قرآن پڙهبو ته سڄي علائقي تي رحمت وسندي. بيشڪ. الله سائين کو دعا ہے الله تعالی جا نصيحت تي عمل جي توفيق فرمائي. آمين. حاجي صاحب بشير احمد صاحب هي توهان کي مسجد ڏسو ٿا ڪم هن جو بقايا رهيل آهي. ماربل جي ضرورت آهي، ٽائل جي ضرورت آهي، سيمنٽ جو بجيٽ مزدوري هاڻي وٺندو چوندو.